مهربان رحمان رحيم كريم الله تیرا میرا امام امام متقیان امیر کائنات دعا جہانا دا مشکل کشا علی بارگاہ توحید وچ غلاف کعبہ نو پکڑ کے مولا علی فرما رہے ہیں الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق پنجاب دا بہت بڑا جلسہ ہے دنیا سن رہی ہے بندے آدن شیعہ دی توحید کمزور ہے اس توحید دی کیا شان ہو سی جس دا سجدہ حسین دی ماں کر ایک پیغام سنو جی تے قصیدہ پڑھ میرے بعد پاکستان دے بہت بڑے ذاکر اپنی مثال آپ حبیب رضا حیدر سید عامر عباس ربانی سید عمران حیدر بخاری ماشاءاللہ بہت بڑے باپ دے بیٹے انتصار منظور قصیدیاں دیاں فیکٹریاں تے سپرے کرن میں بھی نہ آیا کون مجلس حیدری ذاکر سیدہ اتنے بلائن جعفر رضا گڑھ پٹواری بھولی پہ بھولی میں ایک پیغام سنوں تو قصیدہ پڑھی رعایت نہیں انصاف الہی من کتنا فخر ہے جو تو میرا خالق پوری دنیا مجلس سن رہی پوری دنیا تیرا میرا امام بظاہر زندگی ہے 63 سال کتنی بولو بھائی سارے بولو 63 سال مولا علی اس ویلے بھی ہن جدا آدم دی مٹی مٹی آئی پانی پانی ذہن تیار ہو تو میں قصیدے دے نیڑے آ گیا بڑا سل جو مجمع ہے تھن ملکہ شام سلامت رکھے تھوڑی وجہ تو اسی سب کو جاؤ ورنہ سی کوشش ہاں جی بس کرو یار بہت سارے ذاکر اگے آ جا اگے آ جا عمران بجلی صاحب میں سارا دی عزت کرنی میری یہ کمزوری سمجھو یا میری تعریف جسن عزت امام حسین دیندا ہے نا اودی عزت کرنی چاہیے لیکن ہن جڑا سلسلہ ہے نا جی ایران ونجی ہے نا جی ایران تے انہاں کوئی سسٹم ایسے رکھے ہوئے مصنوعی بارش بفصل ہوتے ہن مصنوعی نام وری شروع ہو اپنی مرضی نال ساری سیٹنگ کر لئی
لکھ لعنت اس بندے تے جڑا زینب دے بھرا نال دھوکا کر نسلاں برباد ہو ویسن یاد رکھو حسین دھوکے دا نام نہیں حسین بخشش دا حسین جنت دا نام میں تہاڈی منت پہ کردا پورے جلسے وچ جرت کر کے گل پہ کر کسے کمینے دے آنکھ لگ کے اپنی قبر گندی نہ کر بڑے بڑے روپ وچ بندے ودے نے بڑے بڑے چلاکیاں کر کے پیسے اکٹھے کر تیریاں دوائیاں تے لگ سن دوا چو اثر حسین چھک لے سن اثر ہی ختم دھوکھا وا تو حسین نال کتنی خشک تقریر میں کر ذاکر تو اٹھتے ہیں تو ٹھاں پھاں کیتی تو آو گیا لیکن میں کیڈا مطمئن ذاکر ہاں پیغام سنو جی بسم اللہ پیغام سنو قصیدہ پڑھ گئی چھنی جی وائش آلے ہوں عظیم مجمع محمد دی اولاد دا گھر کروڑا روپے لا کے خراب نہ کرے کروڑا روپیے خرچ کر باہر تواڈے جتنے بچے نے پیسے اکٹھے کر کے دے رہے ہیں دھوکے واسطے نہیں دے رہے کہ امام حسین نال فرار کر نسلاں برباد ہو ویسن انہاں بندیاں دیاں جڑے مالکاں نال فرار کر لو جی پیغام پریشان تو نہیں ہو گئے او پترا کتنی اوکھی تقریر میں قصیدہ پڑھن لگا یہ کرنے بھی تو صحیح ہے ماشاء لو جی سنو تے ختم ظاہری زندگی 63 سال ہر رات نماز واجب تو ہٹ کے 1000 رکعت نماز نوافل علی پڑھ دین کدھر ٹر گئے صرف خیبر خند کدھر ٹھان ٹھان کی چلاکیاں میں نہیں آدی ہیں تو ذاکری میں آدی یہ یاد رکھ پورے قانون میں یاد رکھ میں نے اپنی زندگی دا ایک فاقہ ہی یاد میں انگلینڈ پڑھتا پیاستا میں کہا یار میں وہ ذاکر آنجے دے گھر 24 گھنٹے ٹکر نہیں پکا لیکن اساں وات بھی حسین دبوا نہیں چھو وات ماں حسین دی انج رجایا ہے نا حدم کات کمال کر دیتی رسول دیتی لو بھائی پیغام سنو تو قصیدہ پڑھو گلاں تو بڑیاں سناؤنیاں مجبوری ٹائم نے تو بس سارے میرے بھائی میرے بچے بیٹھے ہیں ملکہ شام انہاں بہت بخت لا ذہن بلند کرو تو پیغام دے 1000 رکعت نماز نوافل ایک رات نہیں پوری زندگی نہیں سمجھا سکیا یعنی 2000 سجدہ تیرا میرا مرشد علی دے اور نماز فجر پڑھ کے سجدہ شکر سر رکھ کے علی پیا دین الہی جی میں حق کا ہی تیری عبادت دا علی ادا نہیں کر سکتا حبیب رضا ایک سطر پڑھن لگا قصیدہ پڑھن لگا سطر ایک پڑھن لگا بس سارے سید غیر سید بڑی توجہ نال میری گل سن ختم لمحہ نہیں میں پڑھ
دو ہزار سجدہ کیڑی ہستی دے رہی سنی جی بھائی شاہ دے ہوں جس دا اپنا نام ہی عبادت ہے جس دا چہرہ ویکھن عبادت جدی محبت رکھنا عبادت جدا ذکر کرنا عبادت او ہستی سجدہ دے رہی ماشاءاللہ میں قصیدے دے نیڑے آ گیا ایک پیغام دے پیغام دے مولا علی دے شیعہ ہیں تے نماز پڑھ پہلی پڑھ دیو جڑے بچے نہیں پڑھ دیو انہاں نوں پہلی پڑھ دیو بت میں اپنے بچے نوں آکھ مولا علی دا شیعہ ہے نماز پڑھ پہلے بھی سارے پڑھ دیو میں آیت اللہ عظمیٰ سید محمد شیرازی صاحب کم میں انہاں دا مقلد میں انہاں کولوں پچھیا جی تشہد وچ ولایت علی پڑھیے بڑے ذاکر بڑے مومن سر نے انہوں نے آخیا جائز است لہذا میرے مجتہد میں نے آخیا میں پڑھتا میں اپنے گھر امام زمانہ کا کمر بنوایا میرے بچے میری دھیاں میرے چھوٹے پتر محمد مؤذن مہدی سارے تو چھوٹا ہے حسین صدا بہار سارے میں اپنے نال نماز پڑھا کے مولا دی ولایت دی گواہی دینا کوئی سدے تو بھاوی اکو نہ سدے دنیا سن رہی ہے دنیا سن رہی ہے ولایت دی گواہی پڑھو یا اکو نہ پڑھو میں کوئی ٹھیکیدار نہیں لیکن علی دا نام سن کے جڑا بندہ ترپدا ہے نا اس تے ارمان لگتا ہے پڑھے یا نہ پڑھے پیغام جی قصیدہ شروع قصیدہ خان ذاکر حبیب رضا بڑا قصیدہ خان ذاکر خدا جی انتظار منظور بس کیا بات ہے انہیں لوگوں نے چھوڑ کے سننا ختم کرنا ختم کرنا ابھی شروع ہی نہیں ہوا تو ختم ہی کرنا ایک پیغام دوجا پیغام جیڑا بچہ اپنے ماں پیو دا نافرمان ہے نہ وہ شیعہ ہے نہ اولاد آدم ہے مکروہ آدمی ہے جڑا اپنے ماں پیو دی عزت نہیں کر رسول پہ فرمائندا ہی اگر تو حج تے نہیں جا سکیا شرط تیرا ماں پیو ولایت علی دا قائل ہو صبح اٹھ ماں پیو دے چہرے دی زیارت کر محمد پہ آ دئی حج دا ثواب محمد تیرے نام آیا مان اے میری مجلس آئی جڑی میں پڑھ منفرد مجلس پہ پڑھتا ذاکری تو ہٹ کے
کوئی ذہن اجتماع ہی نہیں پیغام سنن دو پیغام جتنے بندے گھروں نکلے ہو بڑارس ہو گئے تو ہر کل پڑھ دے آج جتنا رش آئی امان ہر بندے دی نیت آئی با گھروں نکلو اس پاک محفل چلیے جتھے مرکز مرشد علی اس محفل چلیے جتھے مرکز مرشد علی اس مسجد چلیے جتھے مرکز مرشد علی اس نماز چلیے جتھے مرکز مرشد علی اے تے ہے تہاڈی ساڈی مرضی میں خداوند عالم دی مرضی دسنا چاہنا جو توحید کے چاہتے پڑھیے جی قصیدہ خان ذاکر دی لین لگی مصائب خان بھائی قصیدہ سننا ہے تے شروع کرن لگا میں قصیدہ شروع کرن لگا تہاڈی ساری مرضی ہے جتھے وجی ہے مرکز مرشد علی میں توحید دی مرضی دسنا چاہنا جو اللہ کے چاہنا او خدا پیچان دیتا ہر وچے علی علی خدا پیچان دیتا ہر وچے علی علی جڑے کھلو کے او تھانے تے بھی وہاں جاوے علی علی سادہ کیا لے محمد فرمائیں دے جڑا بندہ اپنی زندگی سے ایک مرتبہ میرے دادی علی دا نام چاہے قرآن پہ ختم دا ثواب وہ بھی تیرا میرا پڑھے ہویا نہیں سادہ کے آل محمد نے 16,000 پڑھے ہو قرآن دا ثواب حاضری عبادتاں دے اثر وچ علی علی ہو چھنی جوائے شاہ لے ہوں اگر اللہ پاک تیرے میرے امام نو نازل فرما دیں گا جناب ابو طالب علیہ السلام دی حویلی چھ پورے عرب جس تو وڈا عزت اللہ گھاری کوئی جیڑا ٹکر علی دا کھاندہ ہے او حلال کرے بولے جیڑا اپنا کھاندا ہے نیڑے نہ لگے نیڑے نہ لگے بالکل نہ بول حیداری عظیم مجمع ہے جلدی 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 میں تو مکاؤں لگا یار اللہ پاک اگر تیرے میرے امام نو نازل فرما دیں دا جناب ابو طالب علیہ السلام دی حویلی اس تو بڑے عزت اللہ گھر ہی کوئی اللہ نے اپنے گھر دی تجویز کیوں رکھی اللہ جاندا ہے ایک زمانہ سی بندے علی نال چلاکی کرے سی اللہ کہ میں کم ہی اپنے گھر تو شروع کراں تے مولا دے دشمن دے منہ تے زپ لا دے عظیم مجمع ہے توحید کے چاندی بے قدرہ لوگاں نے بے پردہ ذہن تیار ہو گئے علی لگا بچیت نہیں خدا نے بھیج آئے علی لگا بچیت نہیں خدا نے بھیج آئے علی لگا بچیت
بزرگان نو چھٹی جتنے جوان بندے بیٹھے ذاکرن تو لے کے آخری آزاد آتا جنہ جنہ دے پیرچ نجف دے شاہ نے طاقت رکھی جنہ جنہ دے پیرچ شاہ نجف نے طاقت رکھی شیر مکے اس قابل ہوئے وقت پیرات کھلو کے پیرات کھلو کے تائید کرنی عظیم مجمع ہے عظیم مجمع شیر پڑھنے لگا بغیر تشریح تو گولڈن چانس آئی سنہری موقع ہتھوں ضائع نہ ہون دیں جڑے بندے مسجد تے اترا کے بیٹھن جو بھیرے والے نال نہیں بولنا ماں پتر ہی نہیں جائے بندہ دربار بتولی چاوے سال اندا پیو وے بولے نے بھائی جتنے جوان بیٹھے میں دعوت پہ دینا شیر پڑھنا چاہنا ذہن تیار ہوئے نہ کوئی بیچاری دکھ دیرا نہ ڈر فرشتے ہتا